السلام عليكم ورحمة الله وبركاته. مرحبا بكم مرة أخرى في قناتكم لتعلم اللغة الفرنسية. في الحلقة الماضية تكلمنا عن الفعل يكون le verbe être, the verb to be، والذي يعبر عن الكينونة والذات، أي تصف به ذاتك. je suis un homme، أنا رجل، وهكذا. اليوم إن شاء الله سوف ندرس فعلا آخر هو من أساسيات الأفعال في اللغة الفرنسية. يعني لماذا ركزت في هاتين الحلقتين على le verbe être، the verb to be، واليوم le verbe avoir؟ لأننا سوف نصل إن شاء الله تعالى عندما نتقدم شيئا ما، عندما نريد أن نتكلم في الماضي باللغة الفرنسية، فالفعل في الماضي باللغة الفرنسية نستعمل إما le verbe être، the verb to be، أو le verbe الذي سندرسه اليوم avoir، نستعمل أحدا منهما كauxiliary لكي نصرف الفعل في الماضي. مثلا في اللغة الإنجليزية نقول مثلا I have forgotten، هنا to have يعني استعملناها كفعل مساعد، فكذلك هنا في اللغة الفرنسية الفعل يكون أو le verbe être والفعل avoir يعني ليس لديه يعني نظير في اللغة العربية، ولكن هو يمثل الملكية، يعني لدي to have something، avoir. فهاتين الفعلين إضافة إلى أنهم يمثلون الملكية ويمثلون يعني التعبير عن الذات كالو فيرب être je suis، فهما كذلك يمكن أن نستعملهما كفعلين مساعدين لتصريف أي فعل في الماضي. وهذا إن شاء الله سيكون درس عندما نتقدم شيئا فشيئا. le verbe avoir، j'ai، نقول j'ai، une maison، j'ai une maison، j'ai une maison، j'ai une maison. لدي منزل. لاحظوا هنا الاس نطقناها زيد، وقد تكلمنا في الحصة الماضية على أن الاس عندما تكون بين entre deux voyelles two vowels تقلب زد. لا نقول j'ai une maison، لا، نقول j'ai une maison. الحالة التي ننطق فيها اس عندما تكون يعني entre deux voyelles between two vowels، عندما تكون double. إذا كانت هنا مثلا double نقول maison، لكن إن كانت اس واحدة فهي تقلب زد، une maison. لماذا؟ لأنها بين حرفين متحركين. نقول j'ai une maison، لدي منزل. tu يعني هادو الضمائر تعلمناهم، tu as، you have. tu as une maison. لديك، tu as une maison، tu as une maison. elle a une maison، elle a une maison. he has a house، il a une maison. elle a une maison. لديها، هي she has، elle she has. وهنا a ما هي إلا le verbe avoir في المضارع، في المضارع. has هنا a، elle a une maison. nous avons une maison. nous avons une maison. nous avons une maison. لاحظوا nous avons، لأن هنا الاس عندما يعني قمنا بالإدغام لدينا الاس ما بين الأو والأ، هما حرفين متحركين فتقلب زد. nous avons، لأننا في اللغة الفرنسية يعني في الكلام يعني الفرنسي لا نقول nous avons، وإنما دائما ندغم. nous avons une maison، nous avons une maison. لدينا avant
nous avons une maison. Vous, لديكم, vous avez une maison. Vous avez une maison. Vous avez une maison. Elles ont une maison. Elles ont une maison. Elles ont une maison. وفي المؤنث elles ont une maison. لاحظوا هنا le verbe avoir, the verb to have. لاحظوا هنا j'ai, ai. هنا normalement يعني naturally يجب أن نقول je ai، ولكن مع نحذف ونعمل apostrophe، نضع apostrophe. j'ai, tu as, I have, j'ai, I have. Tu as, you have. Elle a, he has. Elle a, she has. Nous, oui, nous avons. We have a house. Vous avez. You have. لاحظوا هنا اللغة الفرنسية هناك تغيرات كثيرة في الجرامر وتصريف الأفعال. ليس كاللغة الإنجليزية لدينا we have, you have, they have. هنا لاحظوا nous avons, vous avez. Elles, they have, elles ont. Elles ont. Elles ont. إذن كرروا معي، ويعني أنصحكم يعني أن تقوموا يعني تخصيص مذكرة لكي يعني تكتبوا ويعني تتابعوا معي في كل حلقة بالاستماع والكتابة، لأن هذا يعيننا كثيرا على تعلم أي لغة، ولا سيما أننا نحن إن شاء الله تعالى عازمين على أن يعني أن نتقدم خطوة بخطوة حتى نتمكن من اللغة الفرنسية كما ينبغي. إذن قولوا ورائي le verbe avoir, le verbe avoir, have. Le verbe avoir, the verb to have. J'ai une maison. une. هنا فقط للإشارة في اللغة الفرنسية يعني هناك اختلاف في هذه يعني أداة التعريف. في اللغة الإنجليزية نقول the سواء كان مؤنث أو مذكر، the man, the woman. ولكن في اللغة الفرنسية لا، نقول le أو لا، أو لا نقول un أو une. إنما في اللغة الإنجليزية لدينا كما كان يعني كيفما كان الاسم مذكر أم مؤنث. I have a house. I have a pen. أوكي؟ لا تتغير. ولكن في اللغة الفرنسية نقول j'ai une maison. Une maison, a house. ولكن j'ai un crayon. A pen. يعني تتغير من une إلى un. J'ai une maison. Tu as une maison. Elle a une maison. Elle a une maison. Nous avons une maison. Vous avez une maison. Elles ont. لاحظوا هنا اسمع elles ont une maison. Elles ont une maison. إنما إذا أردنا استعمال كلمة أو لا اسم مذكر مثلا اسم يكون سهل وبسيط مثلا كأس verre، لا نقول j'ai une verre، لا، هنا الأداة تتغير، هنا تصبح un. J'ai un verre. Tu as un verre. Il a un verre. Elle a un verre. Nous avons un verre. Vous avez un verre. Ils ont un verre. إنما بما أن هنا maison اسم مؤنث فنقول une maison. Une maison. وإذا نترككم إن شاء الله تعالى لكي نلتقي في الحلقة المقبلة إن شاء الله. السلام عليكم ورحمة الله وبركاته.